بسم الله الرحمن الرحيم بسم الله بسم الله يا بدر الرحمن الرحيم مولا تو كريم مولا تو بسم الله بسم الله بسم الله تیرے نام سے شروع ہوا تیرے نام پہ ختم لیلا بسم الله بسم الله بسم الله بہت اچھے مشکلیں آسان ہوئی ساری آفت ڈل گئی او اللہ اللہ مشکلیں آسان ہوئی ساری آفت ڈل گئی تیری مل جائے بنا میرے کہنے سے بس بسم اللہ بسم اللہ